بالکل حفیظ جان، مئے گوہار وہر نقص بیتا، مئے گونڈو چورو بیتا، مئے چوک۔ بلے برے برے اے قربانی رنگ کارنت۔ اے ہما دلانی توکا چلیاں، ہما دلانی توکا خوفاں، ترساں درکناں، قوماں متحد کناں۔ زندگی و کئیت روت، اے دنیا ءَ کس نندی، نہ من ننداں، نہ تو نندے۔ ما مریں، گاڑی ایکسیڈنٹ یا مریں، مارے زمی تپی و کرونا مارا کشی۔ بلے لہتے کہ روت، آ تاریخ نبشتہ کنت و روت وتی پشتا۔ زندگی یاد کنگ بیت۔ اگاں مرچی مئے گوہار وتی جان داتا، قربانی داتا، بہادری و دلیری ءِ جرات ءِ مظاہرہ ای کتگ، آئی ءَ مرچی یک بلاہیں عظیمیں قومے کہ منتشر بیتگ، شنگ و شانگ بیتگ، درگان درگان بیتگ۔ مئے واب و گمانا ہم نہ بیتگ کہ مئے چشیں گراؤنڈ ءَ لیڈرے نیستیں، رہشونے نیستیں کہ آئی ءَ متحد بکن، آئی ءَ ہور بکن، آئی ءَ تفاق بکن۔ مردمانی توکا بدگمانی، بے اعتمادی، دلپروشی، مایوسی ہنچو زیادہ بیتگ کہ ما اے گمان ہم نہ کتگ کہ بلوچ پدا اے رنگا، اے دابا پہ وتی یک گہارے واسطہ پاد کئیت۔ بلے اے وژنامی، اے شرف، اے ہوری، اے تفاقی، ہمے گہار ملک ناز ءِ شہادت ءِ بدولت ءَ مرچی بلوچ پدا متحد ایں۔ مندا بگر داں ہاران، آواران، شال، کراچی، بلوچستان ءِ کنڈ کنڈا، یورپ و خلیجاں تک اگاں مرچی بلوچ متحد کتا ہمے گہار ءِ و ننکیں طفل ءِ چیولگاں، تو منی ہیالا کہ دا بلاہیں بلاہیں لیڈراں اے کار کت نہ کتگ۔ مردمانی توکا ہمینچوک مایوسی بیتگ، ہمینچوک دلپروشی بیتگ، ہمینچوک بے اعتمادی بیتگ، بلے مرچی تئی دوست و بدواہ اے گپا منگایاں کہ یک گہاری ءِ قربانی، آئی ءِ ہونانی رچگا، یک ننکیں طفلی ءِ چیولگاں، آئی ءِ معصومیں دیما بلوچ پدا نز آورتگ، بلوچ پدا ہور کتگ، بلوچ پدا یک فکر کتگ، بلوچ پدا شیر و شکر کتگ۔ اے ڈولیں مرگ، مرگ گوشگ نہ بنت۔ اے زندگاں، ایشاں تاریخ یاد کن، اے تاریخ لکھنت رواں۔ و لہتے بدنصیب ہستیں کہ آ ہنچو مرنت رواں کسے یاد ہم نہ کنت۔ بلے اگاں بلوچ متحد ءِ، بلوچ ہوری ءِ، بلوچ یکجہتی ءِ، بلوچ ءَ پدا نزارگ ءِ اگاں گپ بی، گڑا گہار ملک ناز ءِ شہادت ءِ گپ الما کئیت۔